رامىزان مۇبارەك بولسۇن. مەن سوئالىمنى سورايتتى، مەن يېزىۋالدىم، تەييار قىلىپ قويدۇم. بۇ ھامۇتخان ئاكىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بىلەن، مەرھۇم ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئۇزۇن مۇددەت ئىشلەپتىكەن. پۈتۈن ئەھۋاللارنى تەپسىلىي سۆزلەپ بەردى. تۈركىيە تەشكىلاتى قانداق قۇرۇلغان، نېمىلەر، كۆپ ئۇچۇرلارغا ئىگە بولدۇم. مېنىڭ ئىككى سوئالىم بار سورايدىغان. بىرىنچى سوئالنى ئوقۇي، يېزىۋالغانتىم. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئۈرۈمچىدىكى مەزگىلدە، يەنى بىرلەشمە ھۆكۈمەت مەزگىلىدە، خىتاينىڭ قۇۋ تۈلكىسى دەپ نام ئالغان جاڭ جىجۇڭ بىلەن قەشقەرگە بىللە خىزمەتكە بارىدىكەن-دە، تەكشۈرۈشكە. بارغان ۋاقتىدا شۇ قەشقەردە بۇ 1946مۇ، 47-يىل مۇشۇ ئەتراپتىكى ۋەقە ئەمدى. خىتايلار بىلەن ئۇيغۇرلار ئوتتۇرىسىدا بىر چوڭ جېدەل چىقىپ، بۇ جېدەللەر بېسىقىپتىكەن. جاڭ جىجۇڭ ئەسكەرلەرگە ئايرىم يىغىن ئېچىپ، مەخپىي بىر ھۆججەت تارقىتىپتىكەن ھەمدە بۇ ھۆججەتتە شەرقىي تۈركىستان بىر بېسىلىنغان زېمىن ئىكەنلىكىنى، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭ خەلقئارالىشىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش، قاتتىق ئالدىنى ئېلىش ئۈچۈن ئۇيغۇرلارغا قاتتىق قوللۇق قىلىش، جېدەل چىققان ھامان دەرھال باستۇرۇپ، ئۆز ۋاقتىدا بىر تەرەپ قىلىش كېرەك، ياكى بۇ دۇنياغا بىلىنىپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن شۇ قەدەر مەخپىي ئاشۇنداق قىلىدىكەن-دە بۇ نەرسىنىڭكىنى. بۇ ھۆججەت كېيىنكى كۈنلەردە ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭ قولىغا چۈشۈپتىكەن ھەم تۈركىيەگە بىللە ئېلىپ كەپتىكەن بۇ ھۆججەتنى. ئۆزىنىڭ يازغان ئەسلىمىلىرىدە بۇ ھەقتىمۇ توختىلىپتىكەن ھەم پۇل تاپقان بىر كۈنلىرى بۇ ھۆججەتنى تەرجىمە قىلدۇرۇپ باستۇرۇپ تارقىتىدىغانلىقىنىمۇ دەپتىكەن. ئەپسۇس، ھازىرغىچە بۇ ھۆججەت باستۇرۇپ تارقىتىلمىدى. بىز شۇ قەدەر داۋا قىلدۇق، ئەمما ھازىرغىچە شەرقىي تۈركىستان بىر بېسىلىنغان زېمىن ئىكەنلىكىنى دۇنياغا ئېتىراپ قىلدۇرالمىدۇق. ئەمدى ھامۇتخان ئاكىمىزدىن سورايدىغىنىمىز، سىز مۇشۇ ھۆججەتنىڭ خەلقئارا جەمئىيەتكە ئاشكارىلانمىغانلىقىغا قانداق قارايسىز؟ ياكى بۇنىڭكى بىر، ئالپتېكىن ئاكىمىز يەنە مەرھۇم بۇ ھۆججەتنى نېمە ئۈچۈن دۇنياغا ئاشكارىلىمىغان ھەم نېمە ئۈچۈن ھازىرغىچە بۇنى بېسىپ تارقاتمىغان؟ سىز بۇ ھۆججەتنى كۆرۈپ باقتىڭىزمۇ؟ ما بىرىنچى سوئال. خوش. مەن مانا جاۋابلاي، بىر-بىرىدىن جاۋابلىسا، ئۇنىڭدىن كېيىن داۋام قىلىڭ. ياخشىراقما؟ مانا. تامام. مەن ئۇ ھۆججەتنى كۆرگەن، خىتايچە بىر ھۆججەت، بىر ئارقىسىدىكى ھېلىقى مۇقاۋىسى يېشىلىپ كەتكەن. ئۇ ھۆججەتنىڭ ھېكايىسىنىمۇ مەن دەپ بېرەي سىزگە. بۇ ئەيسا ئەپەندىمنىڭ جىيەنى ئابدۇكېرىم ھۈسەيىن دېگەن، ئابدۇكېرىم بەگ دېگەن ئەيسا ئەپەندىم ئۇ دادىسىنى خىتايلار ئۆلتۈرۈۋەتكەندە، شۇ ئەيسا ئەپەندىم بېقىپ چوڭ قىلغان ئۆزىنىڭ يېيەنى بولىدۇ، ئاكىسىنىڭ بالىسى. بۇ كىشى كەلگەندە مەن بىللە تۇرغان ئەيسا ئەپەندىمنىڭ ئۆيىدە. مەن ئەيسا ئەپەندىمنىڭ يېنىدا كاتىپ بولاپ، بىر مۇددەت تۇرغان مەن ئۆيدە، ئىستانبۇلدا. شۇ زاماندا بىر كۈنى بۇدا بىر شتاپتا كىتابلار باركەن، مەن خىتايچە بىلمەيمەن، ما كىتابنى ئېلىپ، ئاللا، ما ئاكام ما كىتابنى ساقلاپتۇ ھازىرغىچە، دەپ، شۇ سىز دېگەن ھۆججەتنى ماڭا دەپ بەرگەن بۇنىڭ نېمىسىنى. دېدى، مەن شۇ ئاكام بۇ ئۆلكىلىك ھۆكۈمەت بولغان ۋاقتىدا، شۇ بىر ئەيسا ئەپەندىمنىڭ بىر يېقىنى زامانىدا بىللە، شۇ تاشكەللىدە بىللە، ھېلىقى كونسۇلنىڭ يېنىدا ئىشلىگەن ۋاقتىدا بىر يېقىنى باركەن، شۇنىڭ ئۆيىگە بىر نېمىسى، خوتۇنى ئۆلۈپ كېتىپمۇ، شۇنداق بىر نېمىگە، شۇ بىر پەتىگە يوللىدى دەيدۇ. پەتىگە بارسام، بۇ بىر چاي ئەكىرىپ چىكىتىپ، قارىسام، بىر كىتاب تۇرىدۇ. شۇنداق قارىسام، مۇشۇنداق سىز دېگەندەك، ئۇنىڭدا ئەمدى ئۇ جاڭ جىجۇڭ دېگەن ئۇ زامان شۇ شەرقىي تۈركىستاندىكى خىتاي ئىشغال ئارمىيىسىنىڭكى باش قوماندانى. شۇنداقمۇ؟ ھەم ھۆكۈمەتتە بۇ جاڭ جىجۇڭنىڭكى مۇشۇ ھەربىيلىككە تارقاتقان مەخپىي ھۆججەتكەن. بىر 30-40 بەت، يەنى 30-40 بەت يوق، ئەمما 25-30 بەتتەك. مۇشۇنى ئاكامغا مەن مۇشۇنداق ئەكىپ بەرگەن. مەن قوينۇمغا تىقىپ، ئاكامغا دېسەم، ئاكام مۇشۇنداق بېشىغا ئۇرۇپ، ۋاي، ما خىتاينىڭكى نېمىسى، بۇ خىيانىتى دەپ، مۇشۇنداق دېگەن دەپ، شۇ ئابدۇكېرىم بەگ دەپ بەرگەن. ئەمدى بىز 80-يىلى تۈركىيەدە ھەربىي ئۆزگىرىش بولدى، ھەربىي ئىنقىلاب بولدى. مەن شۇ ئەيسا ئەپەندىم ئۇ زامان تېلېفونمۇ يوق، تېلېفونلىشىدىغان. بەك ياخشى، ئۆيدە تېلېفون يوق. بىرسىدىن خەۋەر ئەۋەتتىكەن، ماڭا كەلسۇن دەپ. مېنىمۇ ئۇ زاماندا بىر، مېنى شىكايەت قىلىپ، كوممۇنىستلار مېنى بىر ھەپتە 10 كۈن سولاپ قويغان، ھەربىيلار. شۇ يەردىن چىقساق، بىرسى دېدى، مۇشۇنداق ئەيسا ئەپەندىم سېنى كەلسۇن، بىر ئىش بار دېدى، دېدى. مەن شۇنىڭ بىلەن بارسام، شۇ ئەيسا ئەپەندىمنىڭكى ئارخىۋى، شۇ مەملىكەت توپلاپ كەلگەن خۇسۇسىي ئارخىۋى باركەن. شۇ ئارخىۋنى مەن شۇنىڭدا مەن ئۇنى رەتلىدىم. ئۇنى بالىلىرىغا ئامانەت قىلغان. ئەمدى شۇ بالىلىرى ئۇ سىز دېگەندەك بۇ مۇھىم، ئەمدى ئۇ بىر تارىختى. ئەيسا ئەپەندىم شەرقىي تۈركىستان مەسىلىسىدە، شەرقىي تۈركىستان داۋاسىدا پۈتۈن ئۆمۈر تا 20-يىللاردىن، 27-يىللاردىن ئېتىبارەن 95كە قەدەر، يەنى 60، 70 يىل، 65-70 يىل شۇنىڭغا، شۇنىڭ ئىچىدە بولغان كىشى چوق نەرسە، جىق نەرسىلەرنى بىلىدۇ. ئەلۋەتتە، بۇنىڭ ئەۋلادلىرى شۇ ئارخىۋلىرىنى، شۇنىڭكى ئۆزىنىڭ دوكۇمېنتلىرىنى بۇنى بىر مىللەتكە شۇنىڭغا بىر سۇنمىقى لازىم ئەمدى، شۇنى بەرمىكى لازىم. ئەركىن ئابىغا دېدىم مەن، رەھمەتلىك ئارسلان ئالپتېكىنگىمۇ دېگەنتىم بىر يىغىندا. شۇنى بىر قىلساڭلار دەپ. ئۇ دېگىنىڭىز توغرا. ئۇ بار. ئۇنى مەن ئۆزۈم كۆرگەن، كۆزۈم. مەن خىتايچە بىلمەيمەن. شۇ ئابدۇكېرىم بەگ دەپ بەرگەن بۇ گەپنى ماڭا. ۋاي ئاكام، مۇشۇنى ھازىر مۇشۇ باركەن دەپ، ئاشۇنداق دەپ بەرگەن. ئىككىنچى سورۇننى نېمە قىلاي ئەمدى؟ ئىككىنچى. ئىككىنچى. بۇ كىمدە ھازىر بۇ شۇ ھۆججەت ئەمدى؟ يا ئەمدى مۇشۇ ئەركىن، ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى مۇشۇ ھۆججەتنى دۇنياغا ئاشكارىلىماي ھازىر تىقىپ قويۇشى. مەسىلەن، بۇ ئوغلى ئەركىن يۈسۈپ، نېمە، ئەركىن ئەيسا ئالپتېكىن قۇرۇلتاينىڭمۇ باش رەئىسى بولدى. مەسىلەن، ئاشۇ مەزگىلدىن بۇ دۇنياغا ئاشكارىلاپ، ب د ت لارغا ئاپىرىپ، شەرقىي تۈركىستاننىڭ بىر بېسىلغان زېمىن ئىكەنلىكى شۇ قەدەر پولاتتەك ئىسپات تۇرسا، ھازىرغىچە بۇنىڭ بېسىلىپ يېتىۋېلىشىنىڭكى سەۋەبى نېمىدۇ؟ نېمە ئۈچۈن ئاشكارىلىمايدۇ مۇشۇ نەرسىلەرنى؟ ئەمدى مۇنداق، ئەمدى ئۇ، شىمدى ئۇ ئەيسا ئەپەندىم بۇ داۋانى قىلغاندا ناھايىتى تۈركىيەنىڭكى ھېلىقى ئىقتىسادىي ۋەزىيىتى، سىلەر بىلىسىلەر ئەمدى، 30 يىل، 40 يىل بۇرۇنقى مەسىلە. پۈتۈن دۇنيا بىلىدىغان، ئەمدى ئۇنى ئابدۇرېھىم، مانا گېپىنى ئاڭلاپ بولاپ ئۇنىڭ. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن دەپ ئەيسا ئەپەندىمنىڭ بالىلىرى قۇرغان بىر ۋاقىپ بار، مۇشۇ ئىستانبۇلدا. ئۇ ۋاقىپنى بىر يىل بۇرۇن بىر بىنا سېتىۋېلىپ، مۇشۇ زەيتىنبۇرنۇدىن پائالىيەتكە ئۆتتى. ئۇنىڭ بىر يېرىمى بار. ئۇنىڭغا بىر تۈركىيەلىك بىر ئۇنىۋېرسىتېتتا بىر تارىخ ئوقۇغان بىر كىشىنى شۇ يەرگە باشلىق قىلغان. ئەيسا ئەپەندىم جىق خىزمەت قىلدى. مەملىكەتتە بولسۇن، تۈركىيەدە بولسۇن. ئەمدى ئۇ ئەيسا ئەپەندىم ھايات بار ۋاقتىدا بۇنداق ئىمكانلار يوقتى. ئەيسا ئەپەندىم ئىش قىلمىغان، پۈتۈن ھاياتىنى مۇشۇ شەرقىي تۈركىستان داۋاسىغا بېغىشلىغان بىر كىشى. ئۇنىڭغا بىز يېقىندىن شاھىت. كۆپ خىزمەت قىلغان، ئۇنىڭ خىزمىتىنى ھەر زامان مىننەت بىلەن، دۇئا بىلەن ئەسلەيمىز. ئەمما ئىنسان، ھەممىمىز ئىنسان. ئەيسا ئەپەندىم بىر ئىنسان، ئەلۋەتتە، ئۇنىڭمۇ قىلالمىغان ئىشلىرى بولۇشى مۇمكىن. ئەمما سىلىگە مېنىڭكى بۇ، سىزنىڭ بۇ سۆزىڭىزگە جاۋابىم شۇ. شۇ ئەركىن ئالپتېكىنگە، شۇ ئەيسا ئالپتېكىننىڭ ۋاقپىغا، شۇنىڭغا مۇراجىئەت قىلىپ، ھەمشەھەرلەر، مانا چىقارساڭلار، شۇنى بىر ئارخىپ قىلىپ چىقار. ئۇنىڭدىن باشقا، مەن شۇنى رەتلىگەن ۋاقتىدا، مەسىلەن، مېنىڭ ئەقلىمدە قالغان بىر شېڭ شىسەينىڭ جياڭ كەيشىگە يازغان بىر خېتى بار. مەن ئۇنىڭكى ئوسمانلىچە يېزىلغان، شۇنى تەرجىمە قىلدۇرۇپتىكەن بىر خىتايچە بىلىدىغان بىرسى شۇ زاماندا، شۇ كۆپ يىل ئىلگىرى مەن شۇنى ئوقۇغان. شېڭ شىسەيگە يازغان خېتىدە دەپتىكى، شېڭ شىسەي جياڭ كەيشىگە يازغان خېتىدە. مەن دەپتۇ، سوۋېت كوممۇنىست پارتىيىسىغا ئەزا بولۇپ، سوۋېتلارنىڭ ئىشەنچىسىنى قولغا ئەكېلىپ، مەن مۇشۇ شىنجاڭنى، شەرقىي تۈركىستاننى مۇشۇنداق تۇتۇپ تۇرمىغان بولسام، سابىت داموللا دەۋلەت قۇرۇپ، بىر مۇستەقىل دەۋلەت بولۇپ، بىزدىن ئايرىلىپ چىقتى دېدى. مانا شۇ خەتنى ئوقۇغان. مەندە يوق ئۇ خەتنىڭ نېمىسى، ئەمما شۇ ئەسلى بار. ئۇنىڭدىن باشقىمۇ ناھايىتى كۆپلىگەن ئۇنىڭدا ھۆججەتلەر بار. مەسىلەن، سوۋېتلارنىڭكى 70-يىللاردا، ئەڭ ئاخىرسىدا 81-يىللارغا قەدەر سوۋېتلارنىڭ شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق پائالىيەتلىرى بار. بۇ مەسىلەن تارىخىي نەرسىلەر بىزنىڭ. زىيا سەمەدى 70-يىللاردا تۈركىيەگە كەلگەن، ئاشۇ سوۋېتلارنىڭ تام ئاشۇ كۈچلۈك زامانىدا. ئەڭ ئاخىرسىدا كەلگىنى 82-يىل تۇرسۇن دەريا دېگەن، مۇشۇ كاگبدا ئىشلەيدىغان، قەشقەردە جۇڭگو سوۋېت جەمئىيىتىنىڭ باشلىقى بولغان شۇ ئادەمنى ئەۋەتتى. بىزنى شەرقىي تۈركىستانغا دەۋەت قىلىڭلار، بىز مۇشۇنداق كىرەيلىك دەپ. ئۇ زاماندا ئەيسا ئەپەندىم ھەممىمىزگە لىدەر دەپ تونۇلغان. ئەلۋەتتە، شۇ زاماننىڭ شەرتلىرىگە كۆرە، يەنى شۇنىڭغا ئائىت جىق ھۆججەتلەر بار، جىق بەلگىلەر بار ئۇنىڭ ئىچىدە. مەسىلەن، بۇلارنىڭ بىر نېمىگە چىقمىقى لازىم. بىر خەق بىلەن بىر كۆرۈشمىكى لازىم. بۇنى ھەممە ئادەم بىلمىكى لازىم. تارىخچىلار بىلمىكى لازىم، خەلقى بىلمىكى لازىم. ئۇنىڭدىن باشقا، مەمەت ئىمىن ھەزرىتىمنىڭمۇ ناھايىتى كۆپ، 20 مىڭ بەت قەدەر ئۇنىڭمۇ ئاشۇنداق شەخسىي ئارخىۋى بار. مەسىلەن، بۇنىڭدىن باشقا، ئۇنى كۈيئوغلى ھېلىقى تاراپ، نېمىگە ئالغان، ئەمما ئۇمۇ بېسىلمىدى. ئۇلارنىڭمۇ بولمىقى لازىم. سىزگە مېنىڭ دەيدىغان بۇ سۆزىڭىزگە جاۋابىم، ناھايىتى ياخشى بىر نېمىنى سورىدىڭىز، رەھمەت. مۇھىم بىر نەرسىنى. ئەلۋەتتە، شۇلارغا، شۇ جەمئىيەتكە، ئەيسا ئوغلى ئەركىن ئالپتېكىن بەگكە شۇنىڭغا دەپ، شۇنى قىلدۇرساق بولدى. بۇ بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇرلارنىڭ ئەلۋەتتە بۇ بىر سوراش ھەققى دەپ چۈشىنىمەن. ئابدۇرېھىم، سوئالىڭىز تۈگىدىمۇ، بۇرادەر؟ يەنە بىر سوئال بار، يەنە بىر سوئال. ئاۋاز ئۆچۈرۈۋېتىپ، ئاندىن گەپ قىلسىڭىز. بولدى. ئىككىنچى سوئالىم ئەمدى، ئۈچىنچى سوئال، سوئال. ئىككىنچى سوئال، ئەمما خىتاي بىلەن سوۋېت ئىتتىپاقىنىڭ ئارىسى بۇزۇلغان ۋاقتىدا سوۋېت ئىتتىپاقى شۇ ۋاقىت ئەيسا يۈسۈپ ئالتىنتېكىننى ئىزدەپتىكەندە، خىتايغا قارشى يەنە بىز بىر قايتا قوزغىلىمىز، ئۇيغۇرنى قوللايلى، قوراللىق ھەربىي جەھەتتە ياردەم بېرىمىز. بىز سېنى ب د ت غىچە ئاپىرىپ، ئامېرىكىغىچە، ئاشۇ يەردە ب د ت دا مۇشۇ نەرسىنى ئوتتۇرىغا قويىمىز. سەن مەن شەرقىي تۈركىستاننىڭ لىدېرى دەپ مۇشۇ توغرىسىدا گېپىڭنى چىڭ تۇرساڭ، بىز قوللايمىز دېگەن ۋاقتىدا بولىدۇ دەپ ئامېرىكىلىققا بېرىپ، تا بۇنىڭغا ئەمدى غۇلامىدىن پاختىما گۇۋاھ-دە، ئاشۇ ئادەم ئاشۇ يەردە ب د ت تەرجىمانلىقمۇ قىپتىكەن. بۇنى ب د ت غا ئېلىپ ئەكىرگەندە، بۇ ئەركىن ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەن شەرقىي تۈركىستاننىڭ، شۇنداقلا غەربىي تۈركىستاننىڭكى لىدېرى دەپ، ئۇ چاغدا غەربىي تۈركىستان رۇسنىڭ قولىدا تۇرسا، يەنە بۇ يەر سىياسىي دىپلوماتىيەدە ئەيسا يۈسۈپ ئالپتېكىن رۇسنىڭ چىشىدا ئىكەندە ھېسابتا ئەمدى بۇنىڭكى. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇ ئىش ئەمەلگە ئاشمىغان. بۇ بىر ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى بۇ بىر نېمىسى. ئىككىنچىسى، ئەلۋەتتە، سىز دېدىڭىز، 80-يىلنىڭ بېشىدا يەنە مۇشۇ يۈسۈپ بەگ مۇخلىس، زىيا سەمەت قاتارلىق بىزنىڭكى مەشھۇر سەرخىللىرىمىزنى يەنە مۇشۇ رۇسىيەنىڭكى ك گ ب لىرى بۇلارنى تۈركىيەگە ئەۋەتىپ، ئەيسا يۈسۈپ ئالپتېكىن بىلەن كۆرۈشۈپ، يەنە خىتايغا قارشى بىر قوراللىق كۈرەش قىلىدىغانغىمۇ شۇنداق بىر ئىشلارنى نېمە قىپتىكەن ھەمدە. ئاشۇ مەزگىلدە بۇلار يۈسۈپ بەگ مۇخلىسلار، زىيا سەمەتلەر تۈركىيەگە بېرىپ، ئەنە ئەيسا يۈسۈپ ئالپتېكىن مۇشۇ، سىز مۇشۇ ئىشقا بىر باش ئۇرۇپ بېرىڭ، رۇسلار قايتىدىن يەنە ئۇيغۇرنى قوللايدۇ، قورال تۇتقۇزىدىغان ئىشكەن. دېسە، بۇ ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، مەن مانداق ئىشقا يېقىن كەلمەيمەن، دەپ، ھەتتا بۇنى مەخپىيەتلىكنى دۇنياغا جاكارلىۋېتىپتىكەندە، مەن بۇنىڭكى نېمىسى ئەمەس دەپ. ئەمدى بۇنىڭ بىلەن ئەمدى پۈتۈن ئۇيغۇرنىڭكى يەنە نېمىسى، تەقدىرى ئەمدى شۇنىڭ بىلەن يوقاپ كېتىدۇ دېگەن گەپتە يەنە بىر قېتىم ئەمدى. بۈگۈنكى يەنە شۇ پۇرسەتلىك كېلەمدىكەن، بىر نېمە دېگىلى بولمايدۇ ئەمدى. مۇشۇنداق ئەھۋالنى ئەمدى سىز ياخشى بىلىسىز، ئۇزۇن مۇددەت ئىشلىگەنكەن. مۇشۇنىڭ نېمىگە قاراپ تۇرۇپ، ئەنە مۇشۇ ئەيسا يۈسۈپ ئالپتېكىننىڭكى نېمە ئۈچۈن ئاشۇ ۋاقتىدا قايتا بىر لىدېرلىققا مەخسۇس دەپ ئۇيغۇرلارنى مەخ بەگ مۇخلىس، زىيا سەمەتلەر كەلگەن ۋاقتىدا ئاشۇنى رەت قىلىۋەتكەننىڭكى سەۋەبلىرى نېمىدۇ؟ كېيىنكى كۈنلىرىدە مۇشۇ ئەيسا يۈسۈپ ئالپتېكىن ئۆزىنىڭكى نېمىلىرىدە، مەسىلەنگە، مۇشۇ ئىشلىرىغا پۇشايمان قىلغان مانداق بىر نېمىلىرى بارمۇ ئەمدى؟ مۇشۇ بىر سىزنىڭ ئاغزىڭىزدا بىر ئاڭلاپ باققان بولساق. رەھمەت، مېنىڭ سوئالىم تۈگىدى. مېنىڭ ئۇ ئامېرىكادا بولغان ئىشتىن مېنىڭ خەۋىرىم يوق. ئەمما مەن 81-يىلى يۈسۈپ مۇخلىسى كەلگەن، 81-يىلى 7-ئايدا. مەن ھەربىيدىن كېلىپ، ئانام كەلگەن مەملىكەتتە. مەن 11 يېشىمدا ئايرىلغان ئانام. شۇ زاماندا كەلسەم، كېتىپتىكەن يۈسۈپ مۇخلىسى. ئۇ يۈسۈپ مۇخلىسى كۆرۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ زاماندا تۈركىيەدە يېڭى چۈشەنچە، مىللىيەتچىلەرنىڭ چىقارغان يېڭى چۈشەنچە دېگەن، يېڭى مەپكۇرە دېگەن بىر دەرگى بارتتى. ژۇرنال چىقىدىغان. شۇ ژۇرنالدىن نېمىسى كەلدى، ئىگىسى كەلدى ئەيسا ئەپەندى بىلەن ئۆيدە. ئەمدى بۇ ھېلىقى گېزىتكە چىققان، مەتبۇئاتقا چىققان پىكىر-دە، مەن ئۇنى، شۇنىڭغا مەن شاھىت، ئۇنى دەپ بېرەي. ئۇ زاماندا يۈسۈپ مۇخلىسىنىڭ شەرقىي تۈركىستان ئاۋازى دەپ، ئاشۇ ئالمۇتىدا ما قولدا بېسىپ، فوتوكوپىيە كۆپەيتىدىغان بىر گېزىت چىققان. ماڭا كېلەتتى ئۇ گېزىت. ئۇنى ساقچىلار كۆرۈپ، بىر كۈن سوراپ، بۇ نېمە گېزىت ئۇ بۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن بېرىدىغان بولدى. ئاشتا تۈركىيەدىكى كوممۇنىزمنى يامان كۆرىدىغان ۋاقتى. شۇ گېزىتتا مەن ئوقۇغان، شۇ گېزىتنى. شۇ يۈسۈپ مۇخلىسى ئۇ چاغدا، سەن بىر شەرقىي تۈركىستان كونفېرانس، يەنى قۇرۇلتاي توپلىغىن، ئورۇستىن بەرگەندىكى، ئۇ گېزىتقىمۇ چىققان. شۇ يېڭى چۈشەنچە دېگەن گېزىتقا 7-، 8-ئايدا، 81-يىلى. بىز پۈتۈن مەسرىپىنى بىز بېرىمىز، ھەتتا 22 كىشىنىڭ ئىسمىمۇ بار. بۇ قۇرۇلتايغا قېتىلىدىغان ئادەم، ئورۇستىن ئۆزىنىڭ يېزىپ بەرگەن. پالانى، پالانى ئەرەبىستاندىن بار، ئۇ چاغدا ئافغانىستاندىن بار، تۈركىيەدىن بار، پۈتۈن دۇنيادىن نېمىلەرنىڭ ئىسمى بار. مۇشۇ ئادەملەر بىلەن بۇ نېمىنىڭكى، ئۇ زاماندا بۇ قىبرىسنىڭكى بار، رۇم تەرىپىدە بار، تۈرك تەرىپىدە ئەمەس، رۇم تەرىپىدە، ئۇ يەر ئورۇس بىلەن، سوۋېتلار بىلەن يېقىن ۋاقتى. شۇ يەردە شۇ يىغىننى بىز پۈتۈن مەسرىپىنى بىز قىلىمىز. شۇ يەردە يىغىننى مۇشۇ ئىنسانلار بىلەن ئاچىسىلەر، يەنە ئۆزۈڭلار بىلىپ چاقىرىپ. ئۇنىڭدىن كېيىن بىزنى خىتايدىن قۇتۇلدۇرۇپ بەرگەندە بىزگە مۇراجىئەتنامە ئېلان قىلىسىلەر، بىز سىلىنى، ئورۇس، سوۋېت ئارمىيىسى شەرقىي تۈركىستانغا كىرىپ، سىلىنى مۇشۇنداق بىز خىتايدىن قۇتقۇزىمىز دەپ. ئەمما شۇنى دەپ بىلمەك لازىم، بۇ يەردە يوشۇرۇلۇۋېتىلغان دەپلا، ئەمدى بۇ ماتېرىياللارنىڭ ھەممىسى ئەيسا ئەپەندىمنىڭ شەخسىي مېلى. ئەمما ئەلۋەتتە مىللەت بىلەن ئالاقىدار، مىللەتنىڭ تەقدىرى بىلەن ئالاقىدار بولغانلىقى ئۈچۈن، شۇنىڭغا مۇتەئەللىق بولغانلىقى ئۈچۈن، ئەلۋەتتە ئۇنى بىزنىڭ، سىلىنىڭ سوراش، ئەلۋەتتە بۇنىڭ ھەققىمىز، بىزنىڭ تەقدىرىمىز شۇنىڭ ئىچىدە. يوشۇرۇۋالغان بىر نېمە يوق. يەنى بۇ بىراز خاتا. ئەمما بۇ شەخسىي مېلى. شۇنى دېگەن، ئەمدى قىلسا بولاتتى شۇنى. بۇ مۇھىم نەرسە. بۇنى قىلسا بولاتتى. ئەمما ئەيسا ئەپەندىممۇ ئۇ زامان بىر دۆلەت ئەمەس. ئەيسا ئەپەندىممۇ مۇشۇ تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭكى بىر ۋەتەندىشى. ئەلبەتتە، ئۇنى سورىغان بولۇشى مۇمكىن. ھۆكۈمەت ئۇ زاماندا تۈركىيە ناتو، شىمالىي ئاتلانتىك ئەھدنامىسىنىڭكى بىر ئەزاسى. كوممۇنىزمغا ناھايىتى قارشى، زاتەن بىلىسىز. شىمالىي ئاتلانتىك ئەھدنامىسى سوۋېتلارغا قارشى قۇرۇلغان بىر ئەسكەرىي ئىتتىپاق بۇ. ئەلبەتتە، ئەيسا ئەپەندىم ھۆكۈمەتتىن سورىغان بولۇشى كېرەك. ئەيسا ئەپەندىم تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ گراژدانى. ئۇلارنىڭكى ھېلىقى ئىختىيارىنىڭكى خارىجىدە، تېشىدا بىر ئىش قىلىشى مۇمكىن ئەمەس. ئەلبەتتە، بۇ بىر تارىخىي نەرسىلەر. ئۇلارنىڭ، مېنىڭ بىلگىنىم شۇ، ئەمما تۇرسۇن دەريا كەلدى. 82-يىلى قەيسەرگە بىر كەلدى. مەن كۆرۈشكەن تۇرسۇن دەريا بىلەن. تۇرسۇن دەريامۇ ئۇنىڭ ئۈچۈن كەلگەن، كاگېبېنىڭ نامىغا. زىيا سەمىدى 71-يىللاردا كەلدى ئىستانبۇلدا. كېلىپ ئۇ زاماندا كۆرۈشكەن، شۇ زىيا سەمىدى بىلەن كۆرۈشكەن، ھېلىقى، نېمە دەيمىز، خاتىرە. شۇ كۆرۈشكەننىڭ خاتىرىسى بارتتى. شۇ ئەيسا ئەپەندىمنىڭكى ئارخىۋىنىڭ ئىچىدە بار. ئەمما تۇرسۇن دەريا بىلەن بولغان نېمىسىنى مەن بىلمەيمەن، ئەمما شۇ يېڭى مەپكۇرە گېزىتىغا ئەيسا ئەپەندىم بايانات بەرگەن ۋاقتىدا مەن يېنىدا بار، شۇ يەردە. ئۆيدە يېنىدا بار. ئۇ گېزىتقا بىر چىققان، شۇ زاماندا ئۇ گېزىتنى ئالماق مۇمكىن. ئەمما بۇلارنىڭكى بولغىنى توغرا. يەنى بىزنىڭ ئەڭ ئاخىرىسىدا مۇشۇ 80-يىل، 82-يىل، 81-يىل، 82-يىل تۇرسۇن دەريانى كەلگىنى، يەنى بىر نېمە بارتتى، يەنى ئورۇسنىڭكى شۇنداق بىر شەرقىي تۈركىستان بىلەن ئالاقىلىق مۇشۇنداق بىر تەشەببۇسلىرى بولغانلىقىغا مەن بىلگىنىم بۇ. رەھمەت. ئاللا سىزدىن رازى بولسۇن، تامام. سىزدىنمۇ رازى بولسۇن. مۇشۇنداق بىر-بىرسىمىزنى ئەسلىتىش، مۇھىم نەرسىلەر بولسا، سۈرۈشتە قىلىش، ئەلۋەتتە، ياخشى بىر ئەخلاق. ئابدۇرېھىم قېرىندىشىمىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. ئابدۇرېھىم بەگكە بىز ناھايىتى مىننەتدار. مەن جەنەۋرەدە ناھايىتى بىر كۆرۈشۈپ قالدۇق. ناھايىتى قۇچاقلىدىم، ھەر زامان دۇئا قىلىمىز. كۆپ ياخشى ئىش قىلىۋاتىدۇ، ئاللا رازى بولسۇن. بىر كىشىلىك زامان-زامان مەن بىزنىڭكى ئىنتېرنېت خەۋەر تورىدىمۇ مەن ئۇنى خەۋەر قىلىمەن، بىر نېمىلەر چىقىپ قالغان ۋاقتىدا. تۈركىيەنىڭكى دۆلەتنىڭ رەسمىي ئانادولۇ ئاژانسى دېگەن دۆلەتنىڭ چوڭ ئاژانسى بار. ئابدۇرېھىم ئەپەندى بىلەن ئاشۇ دۆلەتنىڭ ئاژانسىمۇ سۆھبەت ئېلىپ باردى. تۈركىيەدە ئۇنى يايىلدى. ناھايىتى مۇھىم، چۈنكى دۆلەت ھەممە ئىشنى قىلمايدۇ ئۇندا ھەر ئادەم بولغانلىقىنى. ئاللا رازى بولسۇن. ھەر زامان دۇئا قىلىپ تۇرىمىز. ھازىرغىچە شۇنى داۋام قىلدۇرۇۋاتىدۇ. ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ھامىغايلا، ئاللا سىلەرنىڭ تەنلىرىنى سالامەت قىلسۇن. ئالدىمىزدىكى كۈنلەردە ئىنشائاللا يەنە باشقا قىممەتلىك ۋەز-نەسىھەتلىرى، پىكىر تەكلىپلىرى بولسا، ئېكرانىمىز ئىنشائاللا ئوچۇق. بۈگۈن ئوچۇق-ئوچۇق دېدۇق ئەمدى. بۇندىن كېيىن بىز مۇشۇنداق دېمىسەك بولمايدۇ. ئاغاقنى يوشۇرساڭ ئۆلۈمى ئاشكارا دەپ، بۇ كېسەللىكنى مۇشۇنداق زامانىدا دەپ، شۇنىڭغا بىر چارە تاپمىساق، بۇ كېسەل تېخىمۇ بەك يامان بولۇشى مۇمكىن. بۇ پروگرامدا ناھايىتى مۇھىم بىر پروگرام بولدى. سىلەر ياخشى نۇقتىلىققا بارماق باستىلا. كۆپ رەھمەت. بولدى، سىلەرگىمۇ كۆپ رەھمەت. ئامان بولسىلا، ئانداقتا ئاللا خالىسا، ئالدىمىزدىكى كۈنلەردە تەكرار كۆرۈشەرمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مۆھتەرەم قېرىنداشلار، بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولدى. ئاللا نەسىپ قىلسا، ئالدىمىزدىكى كۈنلەردە يەنە تەكرار يېڭى پروگراممىلاردا يۈز كۆرۈشىمىز. ھەممىڭلارنىڭ خەۋىرىدە بولغىنىدەك، پىدائىيلار ئېكرانى ئۆزىنىڭكى قارىمۇ قارشى پىكىرلەرگە، قېرىنداشلىرى بىلەن، ۋەتەنداشلىرى بىلەن ئۇچرىشىشنى ئارزۇ قىلغان زىيالىيلار بىلەن خەلقىمىز ئارىسىدا خالىس كۆۋرۈكلۈك رول ئويناۋاتىمىز. پىكىر بايان قىلغان، يېڭىچە پىكىر ئۇسلۇبلارنى ئوتتۇرىغا ئاتقان پۈتۈن قېرىنداشلارنىڭ پىكىرلىرى ئۆزىگە خاس. يەنى ئۆزىگە، ئۆزى مەسئۇل دېمەكچى. بىز پەقەت كىمدە قانچىلىك بىر مەنپەئەت بولسا، خەلقىمىز شۇنىڭدىن بىر مەنپەئەتلىنىپ قالسا، شۇنىڭدىن بىر خوش بولىمىز دېگەن ھېسابتا بىر ئەمگەك قىلىۋاتىمىز، ئەجىر قىلىۋاتىمىز. سىلەردىن ئۆتىدىغىنىمىز، كۈتىدىغىنىمىز، قېرىنداشلار، تارقىتىشىپ قويۇڭلار. بىر-بىرسىڭلار تەۋسىيە قىلىپ قويۇڭلار. دوستلۇق چەمبىرىكىمىزگە ئەزا بولۇپ قويساڭلار، يېڭىلىقلىرىمىزدىن ۋاقتىدا خەۋەردار بولالايسىلەر. بۇنىمۇ سەمىڭلاردا بولسۇن. ئالدىمىزدا يەنە بۇ ئىزدىنىشلىرىمىز داۋام قىلىدۇ. ئەلۋەتتە، تۈركىيە مەركەزلىك بولدى. باشقا، دۇنيانىڭ باشقا يەرلىرىدە قېرىنداشلىرىمىزمۇ بولسا، ئەلۋەتتە، بۈگۈن رېئال قىسمەتلىرىمىزگە نىسبەتەن ئۆزگەرتىش ئېلىپ بېرىش، ئىسلاھات قەدىمىنى تېزلىتىش ۋە يېڭىچە چاقىرىقلارنى ئوتتۇرىغا قويۇش ئارزۇ-ئىستەكلىرىدە بولۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولسا، ئۇلارغىمۇ مەرھابا دەيمىز. ئېكرانلىرىمىزدا ئالاھىدە يەر بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى پروگرامما بۇ يەرگە قەدەر بولسا، ئەزىز قېرىنداشلار، ئالدىمىزدىكى كۈنلەردە ئاللا نېسىپ قىلسا، يەنە تەكرار يۈز كۆرۈشىمىز. يەنە ئىزدىنىشلىرىمىز داۋام قىلىۋاتىدۇ. دىققىتىڭلار ئېكرانىمىزدا بولسۇن. كېلەر قېتىم كۆرۈشەيلى. ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.